او غويتا ابزا ساعات زيان اب كل ساعات لمنانا تقبل هيوتنا اغنعلنا تزازات كنجبر محرنا فسنا قدس سغانان حسابنا انصه تميتنا ونسمر حمامنا فوس حاطياتنا حدق كاب كل غفو حزن سقات لبن رأنا بهلونا ممكن عقب بقدسان ملائكة حلونا نا وهدات امنت كنمرحنا ما انت ناب زي مرمرن زي وسنن فقرخان فلتتان كنبصح عدلنا نسخان زل عالم بروخي خامو امين قدوس እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ተወልደ ኦ ጎይታ ይቅር በለልና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ተሰቅለ ኦ ጎይታ ይቅር በለልና ቅዱስ